پڑھو بسم اللہ بسلا الرحمن جمع الرحیم لا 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 الہ لا الا اللہ إلا ہو هو محمد أمتي محمد رسول رسول اللہ الله کل قل اعوذ أعوذ برب ناس نات مالک مالك کن كين ناس ناك الہ نا ہن ناس ناس من من شر حر رل نل وس بس وا با سل سل خن بس خن خن ناس نات